of demand. جینا ہوگا، مرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ آل پاکستان کلرک ایسوسی ایشن۔ حق دو، حق دو۔ حق دو، حق دو۔ سرکاری ملازمین کی معاشی کٹ۔ Applicable charter of demand. Charter of demand. حق دو، حق دو۔ حق دو، حق دو۔ السلام علیکم۔ عزیز ساتھیو، جیسا کہ آپ لوگوں کو معلوم ہے، جو کہ ہمارے احتجاجی ریلیا 4 ہفتوں سے مسلسل چلا آ رہا ہے۔ عزیز ساتھیو، آج 18 تاریخ کو مرکزی اور صوبائی چارٹر ڈیمانڈ کے حوالے سے ایپکا کے دوست اسلام آباد پارلیمنٹ ہاؤس کے سامنے احتجاجی مظاہرہ پر بیٹھے ہوئے ہیں۔ اس میں ہمارے ڈسٹرکٹ سے نمائندگی کے لیے مولا بخش بھائی اور حبیب اللہ صاحب نے شرکت کی ہے۔ عزیز ساتھیو، آج ملک بھر میں ایپکا کے احتجاج چل رہا ہے۔ ان ظالم حکمرانوں سے انشاءاللہ ہم اپنا حق چھین کر ہی لیں گے۔ عزیز ساتھیو، اسلام آباد کے دھرنا میں ساتھیوں کی گرفتاری بھی ہوتا ہے، اس لیے آپ رابطے میں رہیں۔ پیش تمپک، لازمی ننے اسہ مجبوری اس اینو سڑک آتے پیش تمنگ کیسنے۔ حالانکہ مروئی دا اسکہ سرکاری ملازم آتا سروس رول تا ہندن جوڑ کروسر کہ ننے داڑے بجائے سڑک آتے پیش تمنگ ان نن ہمو سروس رول نا تحت ننا ہرا کہ عزت ءِ، ہرا مقام ءِ، ہمو سروس رول نا تحت کل تعین مروس، طے مروسک کہ ننے امر ملازمت کروئی ءِ، اخہ گھنٹہ ملازمت کروئی اور ننا انت حق آکو اور او حق آتے ننے امر رسینگوئی ءِ۔ لیکن دا کل آتان درکنار نن خننگ اٹی ان کہ اسہ نیمہ ءِ ننا ہرا کہ حکمران آکو اینو پگہ اسٹ صرف فوٹو سیشن کے یا تینا ہرا پروموشن کے مہم تینا الیکشن خڑک ءِ بسنے، ارا تو کہ وزارت اعلیٰ نا اور وزیر آتا ہرا کرسی ءِ زنڈوکو، نن خننگ اٹی ان کہ پیش تمک اسپتال نا انتئے میڈیا مالو آن اطلاع ءِ۔ اگہ نی پیش تمس تو داخہ اچانک میڈیا نا ضرورت نی مالو ہرفیسہ تینتون۔ تو نن ہندا پہہ مرین نی صرف اسہ فوٹو سے پیش تمسہ اس۔ 40 40 داڑے کروڑ، ارب روپی ننا واپس لیپس مریرہ کار اسلام آباد ءِ۔ منی معاہدہ نا تحت اوفتے مالو ہم پاننگک کہ نمے داخس پیسہ واپس لیپس کروئی ءِ۔ یعنی دادے کہ بلوچستان ءِ صرف نن پیسہ تے دا خاطر ایتن کہ ہموڑ تینا اکاؤنٹ ٹی منہ دے تخبو تا اور ہرا وخت ننے واپس ضرورت ءِ واپس ننا دے راہی کبو تا تاکہ نن تینا اورنج ٹرین ءِ دائیکو تا کل گڑاک جوڑ مرسہ ءُ۔ دے پہ دے آن پنجاب ترقی کرسہ ءِ، دے پہ دے آن کے پی کے ترقی کرسہ ءِ، دے پہ دے آن سندھ اٹ کاریم آک مرسہ ءُ۔ اور اگہ نہ ہرن ننا دے ٹینکی تم پیسہ پیش تمرہ۔ ملازم ذلیل مننگ اٹی، ننا عوام ذلیل مننگ اٹی، دیر خنپس داڑے اسپتال تیٹی ننے سہولت افک۔ ہچو اسہ اوڑو گڑاس نن کتن نن کہ نن پان دا نن فخر کن ایتہ کہ ننا داڑے او مسئلہ تے حل کرینو۔ حقوق اسرہ، الحمدللہ اوفتے ہلکر۔ ہرا اسٹ وعدہ و اقرار کریر، ہموفتا زی او انکار کریر۔ ہرا حکمران آک بے بس انگا کہ حکمران آک اسلام آباد ٹی زنڈوکو، اصل تو حکمران آک اودو، ہرا ننا بلوچستان نا نمائندہ آکو دا چوکیدارو، دا تینا پنڈا ہلیرہ۔ ہرا ننے افسوس بریک کہ ننا نمائندگی کیرہ، ننا ضلع نوشکی نا چار نمائندہ ءُ، سینیٹ ٹی ہم ارے، قومی اسمبلی ٹی ہم ارے، صوبائی اسمبلی ٹی ارے، ہر نمائندگی، لیکن افسوس ننا آواز ءُ سر کپسہ۔ نن تون انت انت کننگ اٹی دا کل بے سخاوتی نما جم مریک۔ خاران نا سنگت آک اوتم ہندا مسس، احتجاج کل تالہ بندی ہنار تاک اسکان میڑ ہناری ءِ تہ معافی ہلکر گڑا ایلو the bank ئنا پنڈہ کہ کانہ اوڑے ملازم افن۔ وجہ دادے، دا ہیت آتے کریٹ the وجہ آن کہ نن بے اتفاق ان۔ تفاق ٹی مرین، ننے کس نئے دا افسر شاہی نقصان ایتک نئے ایلو۔ اور باید داخہ وخت احتجاج کننگ اٹی اُن، باید ننا کرے دا چارٹر آف ڈیمانڈ ءِ، دا ننا حق ءِ، پنڈہ خواپنہ تہ۔ داڑے 4 بجہ اسکان ذلیل اس، بیرغ، او کس اسے نا چناک خوانر اسکول اسے غا، او بیچارہ چناک اسکول ٹی زنڈوک، او داڑے سرکار کے تینا دتت تے، دی تے کل ءِ ہنداڑے ایلو، ولے اودے دا پرواہ اف کہ دا بندغ نا ارا امر چلینگک۔ 17,000 ٹی، 20,000 ٹی دے ارا ءِ چلیفک۔ دا ننا کرے، دا سرکار بیس، دا خاص کر ننا جند ئنا دا قوم پرست آک، دا ہچو ننے ملازم انت اس کین، بایدے تینا کوپہ آتے کین، ہندا وڑ سخاوت مرینک، دنکہ دا ادارہ آک دا وڑ مرے، ہر سنگت تینا چاہے چپراسی سے یا کہ ارے پین ایلو اسے، دا کل ہندا وڑ اسہ جاگہ مرین، انشاءاللہ ننے کس نقصان تفک۔ اور ننا چارٹر آف ڈیمانڈ انشاءاللہ منظور مرو۔ مہربانی۔